السلام علیکم دوستو، میں تہاݙی اپݨی سنگر افشاں۔ امید کریندے سو تساں سارے خیر خیریت دے نال ہوسو۔ تے میݙا ٹک ٹاک I D ہے پئی تے اساں عدنان کوں چھٹی ݙے ݙتی سے، اساں اوندے نال الا ٻول چھوڑ ڳئے ہیں۔ اے میݙا اپݨا چینل ہے تے جیڑھے ایں ویڈیو تے میݙا نمبر آیا کھڑا، جیڑھے بھرا میکوں فنکشن ݙیسن، جیڑھی مخلوق، او میݙے ایں نمبر تے رابطہ کریسی، اساں حاضر تھی۔ پروگرام اوکوں اے ݙیسن ٹھپی، اساں اوندے نال کائنا آسوں، جیڑھے ساݙے نال رابطہ کریسن اساں خود کریسوں۔ تے اے میݙا نمبر ہے 0302 4318253، ایہو نمبر ہے میݙا، جیڑھا رابطہ کریسی اساں حاضر تھیسوں۔ میݙا ایں نمبر توں علاوہ ٻیا کوئی نمبر کائنی، جیڑھا عدنان بھائی کوں فنکشن ݙیسی اساں اوندے نال کائنا آسوں۔ تہاکوں میں پہلے ݙسایا کہ اساں اوندے نال الا ٻول چھوڑ ڳئے ہیں۔ تے ایں نمبر توں علاوہ ساݙے ٻیا کوئی نمبر کائنی، ایں نمبر تے ساکوں رابطہ کریسو تے اساں فنکشن تے۔ عدنان بھائی کوں پیسے ݙتی کھڑا ہوسی، میݙے فنکشناں دے اساں انہاں دے ذمہ وار کوئنا ہوسوں، او اپݨی آپ ڄݨیسن۔ جیڑھا ساکوں پیسے ݙیسی اساں جیڑھا ساکوں پیسے ݙیسی اساں خود، ساکوں ݙیسن اساں ویسوں، جیڑھے اوکوں ݙیسن ساݙی ذمہ واری کوئنا ہوسی۔ بس ایہو۔